السلام عليكم. براغنان كيل ختم بايسا هزوم الكشنز كياخ يشوني هتان دوراني ختم هوي باغاي كياخ كي هوي كرا كان راز برو بوني نيكو لوكوست نواز سر رو بوني هتت رويت مواف كرو اور آگے هاش كي اسپا منو كياخ كي تيس تاي همنو دي مطلب هاش كي هو دي خيالو لكتامي سکاکی شو خیلو لکی سمی پسادیس پا نشان بیکو پسطان خیلو لکور هم غارا چی بیکو باقی هتان سار ایلاوه که روی که اس پا جغا سمی پسطا یهاش گزارش کی هنیسه تمام لون رخصی کابور پرتمی یا نو پرتم گیاغ آتا مدلب هاش کی هنیسه جد برو که انجلیت سنسار اس پا تان ایلاوه هتان سکیه دی حساب کرونگانی لی امید هاش چی که هت کورمان تان کونی ویشنری روی قابل روی فرانت هانی هت موقع مشکوش تنی مطلب هاش که انشاءالله تان دی جم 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 پروژیکس هنگونی جم کورمان گونی باقی اس پا الاقو روی هت تن تی تمام مسائل بدا استریل و دی کس که تان الاقو تان ده ہو تان جاغو بچن هر دیب شمبران حتت تان الاقو تان ده ہو مسائل هم سمرائز کوری اس پا حتتان مطلب گانی هتان سوشل میڈیو تھوا خود چینل زند ہوا اسپائی تن تا ہائلائٹ کرو حل بوسی بی کو حتی تن سو فالو اپ گانی سی بشار گانی سی تان مسئلان حل کو سی بی کو حغاری لوا ہاش کی اسپا مینو کیا کیا سو بغاوا اسپا ہوت خمخا ہاش کی مطلب کیچے کی شیلی گی کو ٹائم شیلی طریقہ ہوتا استقبال دیتی ان تھی جان پروٹوکول دیتی ہو انگیونو بیتی شدی بغاوا دی خمخا مطلب ہاش کی ہوتے جو کٹک کالوم ہوتے رے ہموش کری اور اولیٹ کا یو کری لکھ بیکو ہمیں کالوم ہو کرا توری بہت ضروری اس کورا شکایت دکھا دی گئی کہ بھائی ہمیں کہا کہ شاعری کونین ہمیں صاف کھوارا کونین وحدان دارا کنو دوما بیکو آوا کوشش کری زنگ اردوا کہ ہم موشتان دی خوش کرار ہوت مزا کرار رولی و کراس کروا تو نجا تلہا محمود ٹرک والا باچھا ہے تو ٹاماٹر آلو والا तू वापस आएगा जा रहा है तू यहाँ पीर अपना छोड़ के आ मेरे महमूद आ जाने से पहले तुझे मैं जी भर के देख लूं तेरी तस्वीर पीर तेरी तस्वीर पीर चाहे जब आंखें उसका बंद करके देख ले खुदा का तुझे वास्ता 2028 का देखूंगा मैं रास्ता खुदा का तुझे वास्ता 2028 का देखूंगा मैं रास्ता ये वादा है तेरा ये वादा है तेरा तू अगर बढ़ भी गया तो भी वापस आएगा।